ليلي من السور المهزوم، كيف انه يغار مني يحسدني ما يهزمني. يا ليت ان المدرب يعرف بانه انا روحي رياضية لليماني. رفعتوا رؤوسنا يا منتخبنا الناشئين، هذه اللحظة اللي كنا ننتظرها من سنين. فرحة تعم البلاد وتسعد الحزين، رسمتم البسمة في وجوه كل اليمنيين. أسود صغار، بطولة غرب آسيا، أهداف عالمية على الخصم جاءت قاسية. قولوا من هي الآتية؟ قالوا هي السعودية. طيب تعالوا لكن بروح رياضية، العبوا رجالة في رجالة، لعب وكالة، لا تكونوا كالمدرب السوري من الندالة. لعب الكرة للترفيه ما هي للهبالة، ولا انتوا عارفين ابو يمن لو شد حاله. لا تطير مع الصقور، الدجاجة ما تطير، لا تلعب مع الكبار في الملعب عادك صغير. من ابو يمن تغار يا مدرب يا حقير، لولا الاعتذار النص العادي بتطير. لا تحط راسك براسي، انت ما انت من مقاسي، ارجلك خارج تماسي، لعبك لين لعبي قاسي. انا ابو يمن في الملعب لاعب اساسي، الفوز من نصيبي والكأس هو كأسي.